الإنسان اللي أعطاه الله سبحانه وتعالى مال كيف يحمد الله؟ ما يقول فقط الحمد لله أعطاني أموال، الحمد لله أعطاني سكن، الحمد لله أعطاني كذا، الحمد لله. لا بد أن يخرج زكاة ماله وأن يعين الفقراء وأن يتفكر المحتاجين، يفكر في المحتاجين ويشعر. وهذا شهر عظيم فيه إن شاء الله تعالى يتقبل الصدقات ويتقبل النفقات، والإنسان يتذكر فيه إخوان وضعفاء ويتذكر المساكين ويتذكر المحتاجين. على قد ما الإنسان ما يكون هذا عنده الرحمة هذه وعنده هذه quand il a cet élan, à cette culture du don, cette culture d'aide et d'entraide، هذا الإنسان الله سبحانه وتعالى يبارك له في ماله. والرسول عليه الصلاة والسلام يقول: ثلاث أقسم عليهن هذه ما نقص مال من صدقة. يعني الرسول صلى الله عليه وسلم يحلف، le prophète عليه الصلاة والسلام jure par Allah subhanahu wa ta'ala que nos richesses ne diminuent point par le fait du don. أنك تمد عمر المال تاعك ما ينقص بسبب المال. إذا كان عطيت المال تاعك عارف باللي راه ما ينقص. هذا الرسول صلى الله عليه وسلم يحلف على ذلك. C'est pas moi qui le dis. وإن le prophète عليه الصلاة والسلام jure par Allah subhanahu wa ta'ala que nos richesses ne diminuent point par le fait de donner, par le fait du don. على قد الله صلى الله عليه وسلم يقول في الحديث القدسي: عبدي أنفق عليك. هذا الشكر، هذا c'est une, on va dire, c'est une expression de remerciement d'Allah subhanahu wa ta'ala. On dit alhamdulillah, mais une autre forme d'expression, c'est l'acte, c'est le don. نعمة كاملة، إنسان أعطاه الله سبحانه وتعالى علم، كيف يشكر الله سبحانه وتعالى على العلم هذا؟ بتبليغه للناس، بتبليغه للذين لا يعلمون. هذا شكر الله سبحانه وتعالى. إنسان صحيح وجار ضعيف ولا واحد من أقارب ضعاف ويسخر نفسه لخدمة هذا الإنسان هذا، c'est une expression de remerciement aussi. Quand la personne elle se met à disposition d'un malade, d'un handicapé, de quelqu'un qui ne peut pas faire ses courses par exemple, ça c'est une expression de remerciement aussi. Quelqu'un qui a une voiture, son voisin, son frère, son cousin, etc., il a besoin de se déplacer, il a besoin de cette voiture, c'est une aussi expression de remerciement d'Allah subhanahu wa ta'ala, de se mettre à la disposition de cette personne. لأن ذلك الرسول صلى الله عليه وسلم يقول: من سال في قضاء حاجة أخيه كان له خير من أن يعتكف في المسجد لها شهرين، وفي رواية شهرين متتاليين. يعني الإنسان quand la personne elle va pour résoudre un problème d'un frère, d'une sœur, d'un ami, d'un musulman, elle se met à la disposition de cette personne pour lui résoudre ses problèmes, pour l'aider dans ses besoins. هذا يقول الرسول صلى الله عليه وسلم: كان له خير من أن يعتكف في مسجد هذا، في مسجد النبي صلى الله عليه وسلم, mieux que de rester en restreint dans la mosquée du prophète صلى الله عليه وسلم et se consacre entièrement à la prière et à l'adoration d'Allah subhanahu wa ta'ala pendant 2 mois successifs. أنك تقضي حاجة أخوك محتاج لك تقضي له قضية، فهذا خير لك من انك تروح توصل للمدينة وتقعد شهرين وتجلس et tu restes 2 mois dans la mosquée du prophète sallallahu alayhi wa sallam en restreint, tu ne bouges pas شهرين متتابعين. فهذا تعبير عن النعمة أيها الأخوة الكرام. أما الإنسان اللي يقول الحمد لله وهو بخيل، الحمد لله وهو جبان، الحمد لله وهو لا يعطي، هذا حمد الكلاب يسميوه، أكرمنا الله وإياكم. يقول ابن إبراهيم: إذا ما غلبني إلا ذلك الصبي، ما غلبني إلا ذلك الصبي. صبي من واحد القبيلة جاء un jeune qui est venu voir Ibrahim الأدهم. c'est un grand ascète، هذا زاهد كبير. ما لم يقول يسأل إبراهيم الأدهم. إبراهيم الأدهم معروف زاهد كبير. ماذا يقول: ما حقيقة الشكر عندكم، أو ما حقيقة الصبر عندكم؟ فقال الإمام إبراهيم الأدهم: إذا أعطينا حمدنا وإذا منعنا صبرنا. هذا الشيء قال: كنت الله سبحانه وتعالى يعطينا nous donne, on remercie Allah subhanahu wa ta'ala. Et quand on en parle, on est patient. نصبر. فقال له الصبي: هذا حمد الكلاب عندنا. Nos chiens remercient Allah subhanahu wa ta'ala de la même façon que vous. فتعجب ابن إبراهيم بن الأدهم.
قال وما حقيقة الصيام وما حقيقة الصبر عندكم؟ قال الإمام قال الصبي إذا أعطينا آثرنا وإذا منعنا حمدنا. قالوا كي يعطينا الله سبحانه وتعالى quand Allah subhanahu wa ta'ala nous donne, on donne aux autres, on passe les autres en priorité. إذا أعطينا آثرنا, on passe les autres en priorité كما يعطينا الله سبحانه وتعالى ليه. ثم وإذا منعنا, quand on n'a rien, قال نحمد الله سبحانه وتعالى على الظاهر. هذه c'est une expression يعني au summum du remerciement d'Allah subhanahu wa ta'ala. Peu d'entre nous malheureusement peuvent atteindre cette station, ولكن الإنسان يجتهد على الأقل كما قال الشكر البسيط. يعني le simple remerciement c'est de dire Alhamdulillah Rabbil Alamin, Alhamdulillah ala ni'matallah, et en même temps de le traduire de temps en temps par des actes de don, par des actes de participation, par des actes d'entraide. لعل الله سبحانه وتعالى يتقبل منا ومنكم إن شاء الله. ورب يشرح صدورنا للإسلام ويعلمنا ما ينفعنا ويزيدنا علما، ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. نفعني الله وإياكم بما قلنا، والسلام عليكم ورحمة الله وبركاته.